Aleykum. Bismillahirrahmanirrahim. Mursel sahabî û hukmu. Murselê sahabî û hukmê wî. Yani sahabî bêje an Resulillah ama Resulullah rivayet nekiribe. Wima du murselê sahabî. Ma teqeddeme min el-murseli vel xilafi fi hukmi fedake kulluhu fi mursel tabi'i. Ew dê tabi'i da. Ew o xilafa ku me got yek qebûl kirine yek qebûl nekirine. Tamam. أما مرسل الصحابي فهو ما يروي أحد الصحابة عن النبي صلى الله عليه وسلم قولا وفعلا. مرسل الصحابي هذا يك صحابي رواية رسول الله صلى الله عليه وسلم يا بوتنك يا كرنكي ثم يتبين أنه لم يسمع منه صلى الله عليه وسلم. صار أورتي كوي صحابي رسول الله رواية نكي مثلا وقت كو بيزت كوي صحابي وقت كو في قوتني رسول الله قوتيش خونا مسلمان بيه مثلا. يا مثلا زاروك بيه ند حكم يكو بقريه ند حكم بيه. أو لم يحضر عليه. دي ساعة ذاك ورتو كجي ساعة كديه أو لم يحضره لصغر سن. ياج خو حاضر جنبي دو شاخداش بوك صالي بشوفي. يعني عدم سماع فيا فياج ديك عدم سماعية. يعني يا وكاكو أو يعني مثلا يك يك عدم سماعية بك وهابه. بشوف بيه مثلا دو olayı da tünebiye. Yoksa عدم السماع وش كذبتي. مثال ذلك قول عائشة رضي الله عنها. حضرت عائشة قلت أول ما بدأ به رسول الله صلى الله عليه وسلم الوحي الرؤيا الصادقة في النوم. أول تشتي كاد دست بيكرن بي رسول الله بوحيه شو وحيه خوني راس بول خويا راس دي أول أو بو. كحد وقت حضرت عائشة رسول الله في أول بيغمبري بيغمبرتي معنى فيها هي بري بيغمبرتي يعني بيغمبري شحيرة أو جرا ولا وحي جرا ولا. لا بشكي يدوا وجهه. وكرواية يعني حديث عائشة ندع حكم رسول الله بجوبيه. وكرواية أنس بن عباس رضي الله عنهما. وكرواية أنس بن عباس لحديث انشقاق القمر. يعني انشقاق القمر المكيل شبيه فإنما لم يدرك ذلك. وانا لأول بجوبونه يعني بحبونيش بجوبونه كل المدينة شنو فإنما لم يدرك كذا لم يدرك ذلك ذات نكش من انشقاق القمر. وأما رواية ابن مسعود وحذيفة وجبير بن مطعم رضي الله عنهم فجميع متصلة. إذا إيوانا ناطي ابن مسعود مزون بو حذيفة مزون بو جبير بن مطعم وانا وانا يعني كاربو بقرنو يشاخي. أنس بن عباس مدينة من المكان الإنترنت ميزك. أنس وابن عباس. ما كانش من المدينة. لأن أنس شغل مك أوي. شغل إيه مدينة أنس بن كان ابن عباس كريتشي. وكذلك إذا روى الصحابي عن النبي صلى الله عليه وسلم الصحابي إذا صار روايات بك ما لم يديكو شيء كنا قشتي بتأخر الإسلام ده ترامب مسلمان بيه وقت بيجي ولاي ولاي كبار بيجي وش هاي مسلمان نبي ذات كان يكون أسلم في آخر حياة النبي صلى الله عليه وسلم وروى حادثة وقعت في صدر البعثة. مثلا مسلمان بيد آخر حياة رسول الله ولاي كي رسول روايات كي سر إسلامي ده. ألو. عليكم السلام ورحمة الله. عبد الحكيم تي. يعني والله تقريبا بو بو قزاكيم مزيد. وكذلك خلاصة بوش ابن عباس كل شيء بيه. كل شيء بيه مكتوب بيه. وكذلك إذا روى الصحابي هو أنس المدينية. وكذلك إذا روى الصحابي عن النبي صلى الله عليه وسلم مثلا صحابي رسول رواية بك ما لم يدركه شيء نجشتي تأخذ سجون درين مسلمان بيه. كأن يكون أسلم في آخر حياة النبي صلى الله عليه وسلم صنع حياة رسول الله مسلمان وراء حاسة وقت في صدر البحث بعثة. ولايك ورد رواية كت سري بعثة صدر يعني بيات كما بني دبكم متصل به. بيات بكم متصل به. دبكم مثلا وقت جرفيا مثلا بيت تثبيت كرين. Wextê ku berî misilmanetiya xwe bi Resûlullah re rûneniştibe, ranebûbe, ew nebûbe. Dibe ku wextê kufrê de Ebû Sufyan ne wekî wî heye rîwayeteke wî. Wela ya ku mesela dibê ez li ewê bûm, li ticaretê bûm û dibê ew me ew ew qral Hîraqil dibê me gazî min kir û wextê kufrê de ew kiriye rîwayeta viya nayê gotin ew mesela viya piştî îslamê ku bêje rîwayet meqbûl e. Gerçi ew ne ji Resûlullah e, welayê ki banî wî ye de. Û te behsa durma Resûlullah sallallahu aleyhi ve sellem dike. Xulase yanî ê ku ê vî hukmî de ê ku mesele berê misliman nebûbe û pişt re olayekî ku di wextê ne mislimanetiyê de û çêbibe ku dike ne lazim e wî ya îlem hebe. Ne lazim e îlem ku yanî ku wî ji Resûlullah sa nekiribe. Dibe ku Resûlullah sa belkî di pratîkê de tune be. Ama normaldan li gora ew ê li gora qaîde û quralê usûlê dibe ku mesele di halê kufrê de tiştî Resûlullah sa kiribe û pişta Misliman bûbe hê wê rîwayet kiribe. Û di halê wextê ku ya ji Resûlullah sa kiribe ji be serê behsetê be. Wextê ku bêje dereng Misliman bûbe Resûlullah ew bûbe. Resûl heyata sona heyata Resûlullah da be. Tamam. Yani via tabii via pratikê de tune be û ayrî. Yani mesela muhadisa via ew kiribe got yekî were tune yani ku yekî ku olayekî ew wil rîwayet kiribe û sona heyata Resûlullah da Misliman bûbe olayekî were mutasil tune. Wia tespît bikin ayrî. Ama dibe ku mumkun e mumkun e. Fehmdî? Yani via wextê kînga ne mutasil e wextê ku ji Resûlullah sah nekiribe. Ku tespît bibe ku via mesela duwê duwê wî surî da surê ku Misliman nebiye Resûlullah re ranebiye rûneniştiye. Pê re nemaye. Ew ya tesbît ve timo. Wê çaxê demek mana wê vêya ku wê olay berê çêbiye wê ji wê çaxê de Resûlullah nedîtiye. Wextê ku rûyet dike mana dibêje yekî nêsehkî, şêkî sehkî. Ema hukmuhu, hukmê murselê fel cemahîr yani eshabiye tabi ala enne merasil eshabeti mewsuletun sahihatun û tem muttasilin û sahih. Yuhtecu biha dibin delîl. Çima? لأن أكثر الروايات يعني الصحابة شكون روايات شكون قريبا صحابيين إيوا صحابة وكلهم عدول صحابي ذاتا عادل فلا تعتو فيهم جهالة بعينه جهالة تاب عيني وان وان خراناك ها إذا يك تمام ميزة تبي أكثر الروايات وان يا رواية تابعين بو تابعين عادل به وأما رواية عن غير الصحابة فهي نادرة النادر بجوا هي معناه هي أما وإذا رأوا رووها بينوها مثلا أفه وياج وقت روايات كس خود بيان كده وقتی صحابیش تابعین روایت کرد بش خو بیان کرد بمش تابعین روایت کرد وقتی نکرد معنیش صحابی روایت کرد افجی تثبیت وانه demek استقراء دي وقتی که نگوت به دی به معنوی تابعین روایت نگی وقتی ما صحابی صحابي zaten عادل روایت تمام بل أكثر ما رواه الصحابة عن التابعين ليس من الأحاديث المرفوعة بل من الإسرائيليات بلكي ذاتا إيش صحابي تابعين روايات كي بريوان ليش حديث مرفوع لا رسول الله صلى الله عليه وسلم إسرائيليات يعني أو ذاتا على الاعتبار ne معتبرة أو حكايات يا حكاية أو موقفات يا مثلا قوتني وانا قوتني بابي وانا. حقي مثلا قلت من أو موقع أو مقطوعات. يعني موقفات يعني في سر صحاب قلنا صحابية يعني حديث على قصر. طيب وين عليك كنت والله. قاعدة إذا تعارض الوصل والإيصال وصل والإيصال وقت يكون معارضة يعني حديث كي هي يك متصل روايات كي كي منقطع روايات كي إيصال وقت يكون نبي المرسل غالب طيب ورا جانا أو تبى تجتبه غالب أو إذا يسمع انقطاع إذا يسمع ندي ند مرسلة اصطلاحي. وقت بين أرسلة بين إرسال غالب انقطاع إذا يسمع وقت مثلا انقطاع. وقت اتصال انقطاع معارضة كيف؟ فماذا جمهور المحدثين والفقهاء والأصوليين؟ هو تقديم المتصل على المرسل. جمهور المحدثة إيه فقيه والأصولية تقديم المتصل سر المرسل. أصول جيكتو أصول فقه جينها يعني شو أصول الكلام شيء فانا جرتني سواء كان الراوي واحدا أو متعددا. چه راوي يكبه چه چند تمام. متصل چونكي متصل يعني إيه متصل يعني هو مثبته. راوي كده ثابت كده. يقول مثبت مقدمة سنافية. بالنسبة لأن الوصل زيادة. يكي اتصال كم معناه زيادة جميع وهي مقبولة بثقة الضابط. زيادة يكي ثقة ضابط به زيادة مقبول. مفهوم؟ مثال ذلك حديث لا نكاح إلا بولي. مثل شافعية بياكي دليل. Rawahu İsrail ve cemaatun an Ebi İshak Sebi'i an Ebi Burda an Ebi Musa radıyallahu anhu an Nebi sallallahu aleyhi ve sellem ve rawahu Thewri ve Şu'be an Ebi İshak an Ebi Burda. Ya Sewrî û Şu'be ji Ebî Îshaq ji Ebî Burde ew jî an Nebî sallallahu aleyhi ve sellem. Ebû Musa li ortê tune. Ne were? Ebû Musa li ortê tune. Mursel e. Tabi ev wextê pişe dibe mursel. Yê ew me got jorê ew ne wê qest dike. Û înqita mutlaq înqitayê qest dike. Yani ne ku mursel tene munqitayê dinê da ji gotin musbit muqeddemin ala muqeddemin ala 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 geyr musbit. Fêm dikin? Îca li vir misal a misal jî a murselê aniye. Mursela îstilahî aniye. Bîsqatî zikri Ebî Musa radiyallahu anh. Weqed suile el-Buxarî an hada el-hadîs mesela jê sual kirine gotin vê hedîsê çawa ye? Fehekeme limen weselehu. Got ê ku muntasir kirine hukm daye wan. Yani wê wan wê qebûl kiriye. Ve qale ziyadatu min el-thiqati maqbuletun. Gotiye ziyada siqetî maqbul. Mefhum? Faide, Zekere fi şerh el-Nuxbe, Nusêda gotiye, enne ekser el-muhaddisîn yuferriqûne beyne el-mursel wel-munqati. Pirrê muhaddisa mursel û munqati şert qetînin. Feyutliqûne el-mursel ala ma rafa'u tabi. Tabi gote an nebi. Wel-munqati yani yutliqûne el-munqati'e ala ma saqata min rawi qabla sahabi. Yani ne berê sahabi be. Berê me derbas kir. El-wech lezî teqeddem fi kulli ma temecuwan derbas. وهذه التفريقة من حيث إطلاق اسم المرسل واسم المنقطع. نيزه الفرق أنا تشيك نقول بيجا أنا نقول المرسل بمعنى استعداد اسمه كما إرسال غلط معناه إطلاق انقطاع بيجا بي الفرق إطلاق اسم مرسل واسم منقطع يعني كنت بين مرسل ومنقطع ولا فرق شيء كده. وأما عند استعمال الفعل المشتق من الإرسال والانقطاع بس بأرسله بإرسال فإنهم يستعملون الفعل المشتق من الإرسال في المرسل والمنقطع. تمام؟ أو فعلك استعمال كن المرسل ده استعمال منقطع. فيقول أرسل الحديث فلان يعني نمتصله نكون معنى مرسلة. سواء كان ذلك مرسل عامة سواء كان ذلك مرسلا أو منقطعا. ولا يقول قطعه فلان أو قطع استعمال لكن لأن لا يتوهم أنه حديث مقطوع. شو وقت بيجي قطع ما بيجي حديث مقطوع. ما يكون مراد أنه حال غاية دون نم خازه وقت بيجي قطع وغاية بيجي منقطع. وياش بيصير استفادة إفادتك. مفهوم؟ معلقا بتسكنن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.